ئەركىن سىدىق بىلەن كەنگىز خانىم. ئاپتورى: ئەركىن سىدىق. مەنبە: ئۇيغۇرلار تورى ژۇرنىلىنىڭ 14-سانىدىن ئېلىندى. مەن 2005- ۋە 2006-يىللىرى بىلىۋال تورى بىلەن ئۆتكۈزگەن ئىككى قىسىملىق يازما سۆھبەت ۋە ئۆزەمنىڭ قىسقىچە تەرجىمىھالىنى تاماملاپ بولغاندىن كېيىن، شۇ مەزگىلدە ئۇيغۇر دىيارىدا يولغا قويۇلغان قوش تىللىق مائارىپنىڭ نېمە ئىكەنلىكى، دۇنيادا قوش تىللىق مائارىپ ھەققىدە قانداق ئىلمىي تەتقىقاتلار ئېلىپ بېرىلغانلىقى، ئۇ تەتقىقاتلارنىڭ يەكۈنى نېمە ئىكەنلىكى، ھازىر غەرب ئەللىرىدە يولغا قويۇلغان قوش تىللىق مائارىپنىڭ ئەمەلىيىتى قانداق ئىكەنلىكى ۋە ئۇيغۇر دىيارىدا يولغا قويۇلغان قوش تىللىق مائارىپ بىلەن غەربتىكى تەرەققىي تاپقان دېموكراتىك ئەللەر قوللىنىۋاتقان قوش تىللىق مائارىپ ئوتتۇرىسىدا قانداق پەرقلەرنىڭ بارلىقى ئۈستىدە ئىزدىنىشنى باشلىدىم. ھەمدە 2007-يىلدىن باشلاپ ئۆزۈم توپلىغان ئۇچۇرلار ئاساسىدا ئۇيغۇرچە ماقالە يېزىپ، ئۇلارنى ۋەتەندىكى تورلاردا ئېلان قىلدىم. ئاشۇ جەرياندا مەن قوش تىللىق مائارىپى، يەرلىك مىللەت مائارىپى ۋە ئانا تىل، شۇنداقلا تىل جەھەتتىكى ئىرقىي قىرغىنچىلىق قاتارلىق مەسىلىلەر ئۈستىدە ئۇزۇن مۇددەت چوڭقۇر ئىلمىي تەتقىقاتلارنى ئېلىپ بارغان ۋە بۇ ساھەدە دۇنيانىڭ ئەڭ ئالدىدا مېڭىۋاتقان مۇتەخەسسىسلەردىن بىر قانچىسى بىلەن تونۇشتۇم. بۇ ساھەدە دۇنيا بويىچە ئەڭ نوپۇزلۇق مۇتەخەسسىسلەرنىڭ بىرى كەنگىز خانىم بولۇپ، مەن دەسلىپىدە ئۇنىڭ بىر قانچە كىتابىنى سېتىۋېلىپ ياكى توردىن چۈشۈرۈۋېلىپ ئوقۇدۇم. ئاندىن كەنگىز خانىمنىڭ ئۆزى بىلەن خەت ئارقىلىق تونۇشۇپ، مەسىلىلەرگە يولۇققاندا ئۇنىڭدىن بىۋاسىتە سورىدىم. كەنگىز خانىم يالغۇز ياۋروپادىكى ئىككى نوپۇزلۇق ئالىي مەكتەپنىڭ پروفېسسورى بولۇپلا قالماي، ئۇ يەنە BDTنىڭ يەرلىك مىللەت مائارىپى ساھەسىدىكى مەسلىھەتچىسى ئىكەن. ئۇ خانىم مەن ئارقىلىق ئۇيغۇرلارنىڭ ئانا تىلىدىن ئايرىلىپ قېلىشقا قاراپ ماڭغانلىق مەسىلىسىنى چۈشەندى. ئۇ ماڭا، مەن بۇنىڭدىن كېيىن يازىدىغان ئىلمىي ماقالىلىرىم، نەشر قىلدۇرىدىغان كىتابلىرىم ۋە سۆزلەيدىغان دوكلاتلىرىمنىڭ ھەممىسىدە ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىنى تىلغا ئالىمەن، دەپ ۋەدە بېرىپ، بۇ ۋەدىسىنى ئىزچىل تۈردە ئورۇنداپ كەلدى. كەنگىز خانىم 2013-يىلى ئامېرىكا كالىفورنىيە شتاتى لوس ئانژېلېس رايونىدىكى بىر چوڭ خەلقئارالىق ئىلمىي دوكلات يىغىنىغا كېلىپ، ئالاھىدە تەكلىپ قىلىنغان مېھمان نۇتۇقچى سۈپىتىدە 2 سائەتلىك ئىلمىي دوكلات بەردى. ئۇ كۈنى مەن ئىشتىن رۇخسەت سوراپ، 100 كىلومېتىردىن ئارتۇق ماشىنا ھەيدەپ، يىغىن مەيدانىدا كەنگىز خانىمغا بىر كۈن ھەمراھ بولدۇم. ھەمدە ئۇنىڭ بىلەن نۇرغۇن پاراڭلارنى قىلىشتىم. كەنگىز خانىم شۇ قېتىمقى دوكلاتتا ئىشلەتكەن 130 بەتلىك پاۋېرپوينت ھۆججىتىنىڭ بىر نۇسخىسىنى ماڭا بەردى. ئۇ ھۆججەت مەندە ھازىرمۇ بار. كەنگىز خانىم داۋاملىق ھەرقايسى دۆلەتلەرگە بېرىپ، شۇ دۆلەتلەرنىڭ مۇناسىۋەتلىك ئەمەلدارلىرىغا مەسلىھەت بېرىپ تۇرىدىكەن. ھەمدە شۇ دۆلەتلەردىكى ئالىي مەكتەپلەردە دوكلات سۆزلەيدىكەن. بىز 2013-يىلى كۆرۈشكەندە، كەنگىز خانىم ماڭا ئۆزىنىڭ ئۇيغۇر دىيارىغا بېرىپ، قوش تىللىق مائارىپنىڭ قانداق بولىدىغانلىقى ھەققىدە ئۇيغۇر ئاپتونوم رايونى ئەمەلدارلىرىغا بىۋاسىتە مەسلىھەت بېرىشنى خالايدىغانلىقىنى ئېيتتى. مەن ناھايىتى خۇشال بولۇپ، ئەگەر ئۇيغۇر دىيارى ئەمەلدارلىرىنىڭ قوللىشىغا ئېرىشەلىسەك، مەن خىزمىتىمدىن سوراپ، ئۆز چىقىمىم بىلەن ئۇيغۇر دىيارىغا ئۇ خانىم بىلەن بىللە بېرىپ، ئۇنىڭغا ئۆزۈم تەرجىمانلىق قىلىپ بېرىدىغانلىقىمنى ئېيتتىم. گەرچە مەن شۇنىڭدىن كېيىن ئۇيغۇر دىيارىدىكى مائارىپچى تونۇشلىرىم ئارقىلىق بۇ ئىشنى ئەمەلگە ئاشۇرۇشقا خېلى ئۇرۇنۇپ باققان بولساممۇ، بۇ ئىش ۋۇجۇدقا چىقمىدى. لېكىن مەن كەنگىز خانىم بىلەن بولغان مۇناسىۋىتىمنى تاكى بۈگۈنگىچە ساقلاپ كېلىۋاتىمەن. كەنگىز خانىم 2015-يىلى 10-ئايدا جۇڭگو ھۆكۈمىتىنىڭ تەكلىپى بىلەن جۇڭگوغا بېرىپ، شاڭخەي ۋە نەنجىڭدىكى مائارىپ ئورۇنلىرى ۋە بىر قانچە ئالىي مەكتەپلەردە ئىلمىي دوكلات سۆزلىدى. مەن بۇ ئىشتىن شۇ يەرلەردىكى ئۇيغۇر ئوقۇغۇچىلارنى تور ئۇچۇرى ئارقىلىق خەۋەردار قىلىپ، ئۇلاردىن ئامال بار كەنگىز خانىمنىڭ دوكلاتلىرىنى ئاڭلاشنى ئۆتۈندۈم. ئەمما كەنگىز خانىمدىن كېيىن ئاڭلىسام، ئۇ دوكلات بەرگەن سورۇنلارغا ئۇيغۇر ئوقۇغۇچىلار كىرمەپتۇ. ئۇيغۇر ئوقۇغۇچىلارنى دائىرىلەر چەكلىدىمۇ ياكى بۇنىڭ باشقا سەۋەبى بارمۇ، ئۇنى بىلەلمىدۇق. ئەمما ئۇ يەردىكى ئۇيغۇر ئوقۇغۇچىلارنىڭ بۇ ئىشتىن خەۋەر تاپقىنى ئېنىق بولۇپ، ئۇلارنىڭ بەزىلىرى كەنگىز خانىمنىڭ پائالىيەتلىرىنىڭ خىتايچە يېزىلغان كۈنتەرتىپلىرىنى تورلارغا يوللاپ قويغان ئىدى. كەنگىز خانىمنىڭ دېيىشىچە، ئۆزى ئۇچراشقان جۇڭگودىكى رەھبەرلەر ئۇنىڭ قوش تىللىق مائارىپ ھەققىدىكى كۆز قاراشلىرى ۋە تەكلىپلىرىگە ئانچە ئەھمىيەت بەرمەپتۇ. 2013-يىل ئاخىرىدا خىتايدىكى جياخېڭ ئۇنىۋېرسىتېتى چەت ئەل تىلى فاكۇلتېتىنىڭ ۋاڭ پىڭ ئىسىملىك بىر خىتاي پروفېسسورى ئۇيغۇر تىلىنىڭ ئەينى ۋاقىتتىكى ئەھۋالى ھەققىدە خەلقئارادىكى داڭلىق ژۇرناللارنىڭ بىرى بولغان International Journal of Bilingual Education and Bilingualism دېگەن ژۇرنالغا بىر پارچە ئىلمىي ماقالە يوللاپتۇ. كەنگىز خانىم مەزكۇر ژۇرنالنىڭ باھالاپ تەستىقلىغۇچى مۇھەررىرلىرىدىن بىرى بولۇپ، ئۇيغۇرلار ھەققىدە يېزىلغان بۇ ماقالىنى كۆرۈپ ناھايىتى خۇشال بولۇپتۇ. ئەمما ماقالىنىڭ سۈپىتى بەكلا ناچار بولغاچقا، ئۇ ماڭا ئەھۋالنى دەپ، ئەگەر بۇ ماقالىگە سەن بىرىنچى ئاپتور بولۇپ، ئۇنى قايتىدىن يېزىپ چىقساڭ، ئاندىن بىز ئۇ ماقالىنى ژۇرنالغا باسساق بولىدۇ. سىلەرگە مەنمۇ يېقىندىن ياردەم قىلىمەن، دېدى. مەن ماقۇل بولدۇم ھەمدە نەچچە ئاي ۋاقىت چىقىرىپ، نۇرغۇن خىتايچە ۋە ئىنگلىزچە مەنبەلەردىن ئۇيغۇر تىلىغا ئائىت ئۇچۇرلارنى توپلاپ، شۇ ئاساستا ماقالىنى قايتىدىن يېزىپ چىقتىم ھەمدە يەرلىك مىللەتلەرنىڭ ئانا تىلىغا ئائىت خەلقئارالىق قانۇن-پەرمانلار ھەمدە خىتاي دۆلىتىنىڭ ئۇنىڭغا ئاۋاز قوشۇش ئەھۋاللىرىنىمۇ ماقالىغا كىرگۈزدۈم. مەقسىتىم مۇشۇ ئۇسۇل ئارقىلىق دۇنياغا ئۇيغۇر تىلى ھەققىدە ئەڭ يۇقىرى دەرىجىدە تولۇق مەلۇمات بېرىپ، خەلقئارادىكى تەتقىقاتچىلار ۋە مۇناسىۋەتلىك كىشىلەرنى ئۇيغۇر تىلى ھەققىدىكى بىر مۇھىم مەنبە بىلەن تەمىنلەش ئىدى. ماقالىدە مەن مۇستەقىل تەتقىقاتچى دەپ تونۇشتۇرۇلدۇم ھەمدە كەنگىز خانىمنىڭ قوشۇلۇشى بىلەن ئادرېسىم ئۈچۈن كەنگىز خانىمنىڭ ئۆيىنىڭ ئادرېسىنى ئىشلەتتىم. ماقالە پۈتۈپ، كەنگىز خانىم ئۇنى قوبۇل قىلىپ بولۇپ، ژۇرنالغا باسىدىغانغا بىر ئىككى ئايدەك ۋاقىت قالغاندا، ۋاڭ پىڭ كەنگىز خانىم بىلەن ئىككىمىزگە مۇنداق بىر ئىشنى دېدى. ئۇ ئەسلىدە شەرقىي تۈركىستاندا تۇغۇلۇپ ئۆسكەن ئىكەن. كەلگەن دوستلىرى بىلەن ئۆتكۈزگەن بىر قېتىمقى يىغىلىشتا مېنىڭ گېپىم چىقىپ، باشقىلار ئۇنىڭغا مۇنداق دەپتۇ: «ئەركىن سىدىق جۇڭگو ھۆكۈمىتىنىڭ قارا تىزىملىكىدىكى ئادەم. ئۇنىڭ بىلەن بىللە ماقالە ئېلان قىلساڭ، سەن چوقۇم خىزمىتىڭدىن قوغلىنىسەن.» شۇنىڭ بىلەن ۋاڭ پىڭ ماقالىدىن مېنىڭ ئىسمىمنى ئۆچۈرۈۋېتىش تەلىپىنى ئوتتۇرىغا قويدى. كەنگىز خانىم مەندىن، «قارارنى سەن چىقار، قانداق قارار ئالساڭ شۇ بويىچە بولسۇن» دېدى. مەن ئۇيغۇر تىلى ھەققىدىكى بۇ ئىلمىي ماقالىنى خەلقئارا سەھنىگە چىقىرىۋېلىش ئۈچۈن ئىسمىمنى ئېلىۋېتىپ ئېلان قىلىش تەكلىپىنى بەردىم. ھەمدە ماقالىنىڭ ئەڭ ئاستىدا ۋاڭ پىڭ كەنگىز خانىم بىلەن ماڭا مىننەتدارلىق بىلدۈرسۇن دېدىم. ۋاڭ پىڭ بۇنىڭغا ماقۇل بولىمەن، ئەمما يەنە ئەركىن سىدىق دېگەن ئىسىمنى ئىشلەتسەك بولمايدۇ دەپ تۇرۇۋالدى. شۇنىڭ بىلەن مەن ئۆز ئىسمىم بىلەن ئوخشاش باش ھەرپ بىلەن باشلىنىدىغان ئىنگلىزچە ئىسىمدىن بىرنى ئىشلەتتىم. ئېرىك سىمىس. مىننەتدارلىق سۆزى ماقالىگە مۇنداق بېسىلدى: مەن ئېرىك سىمىس، يەنى ئەركىن سىدىق ۋە توۋ كەنگىسنىڭ پايدىلىق مۇلاھىزە، تەكلىپ پىكىر ۋە بۇ ماقالىنى تەھرىرلىگەنلىكى ئۈچۈن رەھمىتىمنى بىلدۈرىمەن. شۇنداق قىلىپ، مەزكۇر ماقالە يۇقىرىقى ژۇرنالنىڭ 2014-يىلى 11-ئايدىكى سانىغا بېسىلدى. ھازىر مەن ئىككى نەپەر ئۇيغۇر دوستۇم بىلەن بىرلىكتە كەنگىز خانىم يارىتىپ بەرگەن يەنە بىر پۇرسەت ئارقىلىق ئۇيغۇر تىلىغا ئائىت يەنە بىر تەتقىقات تۈرىنى ئېلىپ بېرىۋاتىمەن. مەزكۇر تۈر تاماملانغاندىن كېيىن، قېرىنداشلارنى بۇ ئىشنىڭ تەپسىلاتىدىن خەۋەردار قىلىمەن.